جنهن انسان بدلي جو سوچيو، اهو ڪامياب نه ٿيو. اهو هار مڃي. الله رب ذوالجلال والاڪرام تي رکندي ته سڀ ٻيڙا پار ٿيندئي. جي پاڻ بدلو وٺندي ته رب ان وچ ۾ تنهنجي آڏو نه ايندو. الله رب ذوالجلال والاڪرام جيڪو بدلو وٺندو آهي نه ته اهو زبردست ۽ مست وٺندو آهي. الله تي رکڻ به سکو. جنهن توهان سان ڪئي آ الله تي رک. رب تي رک. خدا جو قسم اهڙو وقت ايندئي جو الله رب ذوالجلال والاڪرام جي آڏو خوشيء جا شڪر ادا ڪندي. خوشيء جا شڪر ادا ڪندي. ياد رک اي جوان! آج توکي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. جيئن دنيا توکي ڏکي ٿي لڳي نه ته پنهنجا خيالات چينج ڪر. جيئن دنيا ۾ توکي خوف ٿو اچي الله پاڪ جي در کي پڪڙ. جيئن دنيا وارا انسان توکي سمجهه ۾ نٿا اچن لا اله الا الله لا اله الا الله جو ذڪر ورد ڪر. ياد رکو اي انسانو! بدلي جو ڪڏهن به نه سوچيندا ڪريو. جن توهان سان ڪئي آ، رک ته الله تي. رب جيڪو بدلو وٺندو آ نه، اهو زبردست ۽ مست وٺندو آ. رب بي پرواهه بادشاهه آهي. رب حساب برابر به ڪندو. جيڪڏهن تون بدلي جو سوچيندين ته پوء الله رب ذوالجلال توکان سائيڊ ڪري توکي رستو ڏتو آهي ته وٺ بدلو. بعد ۾ ڏسو نه بدلي وٺڻ وارا هميشه بي سڪون جي حالات ۾ رهيا. جيڪي انسان بدلا وٺندا آهن نه اهي هميشه بي سڪون ذهني مريض ٿي ويا. تون ڪير آن؟ تون ڪجهه به نه. جيڪو رب آ سو سڀ آ. جيڪو رب ڪندو آ. حي حي يا رب العالمين زبردست ۽ مست ڪندو آ.